درود و درحباتت من قاضی داد محمد ریحان بلوچ راجی زرمبش زمبین میں رساں کو ربیدگی کارگشادہ چنیا سرجم بلوچستانہ پاکستانی لشکر زوراکی کنگائند مردمان کشگائند آواز جنگائند چیزی مائند کہ نوش کیا پاکستانی لشکر زور گیشتر بیتے ایردا چا بلوچ راجی زرمبش تے جہکش نیمگا درشانی شنکرن بیتے بلوچستانی انکین نوش کے گوستنی لاتی مائند کے پاکستانی لشکرہ انگیر ہوتا گوستنی ابتگتا پاکستانی لشکرہ کم کم نوکس کشتگو دہاں زور بیگوا کتگ پاکستانی لشکرہ کرفیو میں آنا بازار دکان پروشتگن تو دوزی کتگ زور گفتی بلوچستانہ پاکستانی لشکرہ شارمنندانی تر گرد آجوی پولتگو بلوچ سردگار سرپچین زندانی جور کتگ نوش کے ہم چاہمان کے نانند کے ماہانی ماہند پاکستانی لشکرہ ترندیا انگر چتک چیشن ایو کا دمگا مردمانی امروچی کے سرگرمی سان مندند بلکہ سواری و باربریانی روگو آیت ہم بندید دمگا درمان و وراکو وردن کمین چیشہ درسنگی چوک پیرے مردمو نادرا ناگی گند پاکستانی لشکرہ کرفیو نیمونا بازارہ دکانانی کوبل پروشتگند لٹ پول کرتگو شار منندام مڈیانی تاوان داتا مسافر و باربری گاڑیانی شارتہا پترو کو درائے سرا پابندی جنک بیتک نادرواہاں نادرواجاہا برو کے ایمبولنس ہمدارک بیگانت ایما بلوچستانہ پاکستانی میترہندے مچکی ڈنڈے بدتری رنگند کہ سرجم شہر و بازار نندوک یک وڑا اشیاء آماچند پاکستانی لشکر بلوچ راجی زرمبشت دیما بیسو بند چا بلوچ آجوی یہ زرمبشت زورا تکان سریں پاکستانی لشکر روانی تکا پرشتگ و بیوا کند پوتی دمتو سے واقع برجائیہ زورگر لشکر نی دروگ و دراش سر وطا ہاٹیک دے گائند شارمنندہ نشانک کنگوشیا بلوچ راجی زرمبشت بغیری سوب مندی وڑا پیشدار گائند بلوچ راجہ زوراکیہ نی دیمک ون توان مندی اوشتگیند بلوچ راج علم آجوبید و ای وادی پاکستانی لشکر ماں بلوچستانہ بیسو بیے نزدیکند